Alors, la suite d'exercice. Donc, la question 5. Donnez la matrice D qui est égale à la matrice de F par rapport à la base S. Wesh est la base S? La base S est la base qui forme par les vecteurs V1, V2, V3. Bien. Donc, la question, donnez D, la matrice D qui est égale à la matrice de F dans la base S. بحال la question اللي كنا درنا في la matrice A. عندنا la base S هما les vecteurs V1, V2, V3 يساوي لنا هادشي. يعني شنو هو la matrice de F dans la base S؟ يعني الفوق شنو غنديرو؟ يعني F de la base S، F de V1، F de V2، F de V3. وهنا غنديرو V1 V2 V3. يعني اشنو؟ يعني F de V1 كيتكتب على شكل combinaison linéaire de V1 V2 V3. مزيان. وعندنا دابخي لا كيستيون بريسيدون اشنو؟ عندنا F de V1 شنو كيساوي؟ كيساوي لنا 2 V1 و F de V2 كيساوي لنا 1 fois V2 و F de V3 كيساوي لنا moins 2 fois V3. مزيان. يعني اشنو كيعني هادشي؟ يعني باللي F de V1 كتكتب على شكل combinaison linéaire de V1 V2 V3. غتقول لي ما باش هنا V2 V3 راه كاين ولكن multiplié par 0 ici 0 0 fois V2 0 fois V3. La même chose pour F de V2. F de V2 كيساوي لنا 1 fois V2 يعني V1 fois multiplié par 0 ici par 0. Même chose pour F de V3. يعني شنو لقينا؟ يعني F de V1 هو الفيكتور اشنو؟ هو 2 0 0. مزيان. شنو هو F de V2؟ هو الفيكتور 0 1 0. اشنو هو الفيكتور V3؟ هو الفيكتور 0 0 moins 2. alors غادي نمشيو لهنايا. شنو هو F de V1؟ هو الفيكتور جو 2 0 0. F de V2 هو الفيكتور 0 1 0. شنو هو F de V3؟ هو الفيكتور 0 0 moins 2. donc je pense il est clair. شنو هي la question 6؟ la question 6 dit que déterminer واحد la matrice P inversible tel que P moins 1 fois A fois P est égal à la matrice هذا. إلا لاحظتوا d'après la question précédente راه هاد الماتريس هو نفسه لا ماتريس دي. راه هو نفسه لا ماتريس دي. هادو هما لي فالور بروبر 2 1 moins 2. مزيان. اشنا هو هاد لا ماتريس انفيرسيبل هذا؟ هو لا ماتريس اللي كي فورم بار لي فيكتور V1 V2 V3. يعني انا فيكتور V1 غنحطو هنايا، فيكتور V2 غنحطو هنايا، فيكتور V3 نحطو هنايا باسكو لا فامي V1 V2 V3 سي اون فامي ليبر. يعني ما تلقاش شي كومبينيزون هنايا بيناتهم. يعني الديتيرمينون تاع بي هذا ديفيرون دو 0. alors la question 7. La question 7 كتقول بلي calculer A-1 c'est-à-dire l'inverse de A en fonction de P et D. alors on a P est une matrice inversible. alors P fois P-1 est égal à P-1 fois P est égal à l'identité. هذه غير معلومة باش تكون في راسكم. alors on a d'après la question 6. شنو عندنا d'après la question 6؟ بلي عندنا P-1 fois A fois P est égal à D. la question précédente. عندنا P-1 fois A fois P est égal à la matrice D. bien. غنستعملوا هاد لا كيسيون هادي. عندنا P-1 fois A fois P est égal à D. donc on va multiplier ici par P et ici par P-1 باش يمشي لينا هاد P هادي. P fois P-1 ici P fois P-1. donc multiplier هنا par P. donc غادي multiplier هنا par P هنا P-1. donc هنا مشات لنا l'identité. alors A est égal à P fois D fois P-1. مزيان. حنا بغينا la matrice l'inverse de A, c'est-à-dire l'inverse de A c'est exactement l'inverse de la matrice P D P-1. وعندنا بلي l'inverse عندنا deux matrices A sont inversibles. l'inverse تاعهم هو B-1 fois A-1 ماشي A-1 fois B-1. يعني خاصكم تنتبهوا هنا للوردر B-1 fois A-1. يعني غتجي لنا هنايا P-1 اللي غتولي لنا هي P.
D هي D moins 1 و P هي P moins 1 ici هنا P moins 1 انتبهوا P moins 1 مزيان. Donc alors A moins 1 en fonction de P et D. La question 8. Calculer l'inverse de la matrice P. Avec P هو هاد la matrice هذا qui forme par les vecteurs V1 V2 V3. Donc يمكن لكم تستعملوا la méthode Librito. Donc par exemple P moins 1 هو 1 sur le déterminant fois transposé ديال الكوماتريس de P. مزيان. انا غادي نستعمل لا ميثود دو غوس، راه كنت شرحتها في واحد الفيديو. سي كوا لا ميثود دو غوس؟ شنو هي لا ميثود دو غوس؟ يعني كنحطو في الاول لا ماتريس ديالنا بي هنايا، وكنحطو هنايا ليدونتيتي، وكنبقاو نخدمو بلي لين، كنديرو لي زوبيراسيون سيغ لي لين. في الاخر كنلقاو هنا بلاص بي هي لا ماتريس ايدونتيتي، وفي هاد لا بارتي هادي كنلقاو لا ماتريس ديالنا لانفيرس ديال لا ماتريس. انا درت لي زوبيراسيون ولقيت في الاخر بلي بي موان 1 هو هاد لا ماتريس هذا. يمكن لكم تستعملوا نتوما لا ميثود اللي بغيتو باش تلقاو هاد لانفيرس ديال هاد الماتريس، ويمكن لكم تاكدوا من الكالكول مع كنغلط بعض المرات. مزيان. دونك لا كيسيون 9 déduire A moins 1. C'est quoi A moins 1? Alors on a A moins 1 d'après la question précédente. A moins 1 est égal à P fois D moins 1 fois P moins 1. مزيان. وحنا عندنا P وعندنا P moins 1 وما عندناش D moins 1. راه D moins 1 ما كيساويش لينا D، واخا لا ماتريس دياغونال راه ما كيساويش لنا D. الوغ دي موان 1 شكون هو دي موان 1؟ هو هادوك لانفيرس ديال الدياغونال. كان عندنا في الدياغونال ديال دي 2 1 موان 2، يعني لانفيرس تاعهم هي 1 sur 2 1 sur 1 موان 1 sur 2. هذا هو لا ماتريس ديالنا دي. مزيان. ا موان 1 كيساوي لنا بي فوا لا ماتريس دي فوا بي موان 1، ستادير برودوي ماتريسيال. انا غادي يمكن لكم تسبقوا اللي بغيتو، سواء تسبقوا دي فوا بي موان 1 سواء بي فوا دي. انا سبقت بي فوا دي كيعطيني هاد لا ماتريس هذا. يمكن لكم تحققوا من لي كالكول. Après, multiplier tout la matrice P-1, attendez la matrice A-1 ou la matrice هذا. يمكن لكم تحققوا من لي كالكول. La question B هي شنو هي la bijection ديال l'application F, c'est-à-dire F-1. Alors, d'après définition, عندنا A-1 هو la matrice ديال l'application F-1 في la base B. La base B هي la base canonique E1 E2 E3. وعندنا لا ماتريس A-1 راه حسبناها قبيله، وهو هاد لا ماتريس هذا. الوغ سي كوا F-1 غنهزو واحد فيكتور X Y Z وغنملتيبليو في لا ماتريس A-1 كما حنا عندنا قبيله. عطاونا لا ماتريس A. شنو هو لا ماتريس A؟ هو لا ماتريس دو F دون لا باز B. Exactement, F A-1 c'est exactement la matrice de F-1 dans la base B. Donc, dans la matrice A-1, il faut le vecteur X, Y, Z. نديرو produit matriciel. في الاخر غادي نلقاو هنا X X moins Y sur 2 moins Z X moins. يمكن لكم تحققوا مع هاد لي كالكول هذا، مع كنت في الاول غلط. سو سون دي كالكول دونك يمكن لكم تحققوا منهم. المهم هو لا ميثود، فهموا لا ميثود مزيان. Et donc merci pour votre attention.